نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے وی اوہ کسان دی دی با پا خیرت کی پا قبر کی دا جنت دا میوی سکا انکی سکا او دی با ہمیشہ وی اللہ وی بما لازم دا چے دوزخ تبے لے گا او اللہ وی ہمیشہ با دوزخ کی پراتی او دا جنت تا نعمتونا با پا دی خلیم رانا ونسکی رب العالمین فرمائے اگا وہ کہ اسو کسان دا تخیم ٹولنا یو اگا چے ہمیشہ شراب سکی دا شراب وادی دے شراب سکی یو دا لیوز کلو توبے وستا ٹھیک شوا نا دے سر مستقل شراب پراتے دی او شراب سکی یو دا او بل سوکتے چے پناجے دا طریقہ دا یتیم مال خوری زیخ اوہ دی خو لاخ پل مقصد در آدم بل اگا انسان چے سود خوری و سود خوری و سود کئی مجھے کم انسان سود کئی رسول اللہ مبارک سے فرمائی وی پما حق علی اللہ اللہ وی چے پما لازمہ دا لازمہ چے دے برانا جنت پسر گو نبی نہیں او دا جنت دا میوو سکا برانا دینا کئی دام کم سود خور دے دا اغا سود خور دے کہ دیوی مڑا سود پاکی چا آرام کردے دے دا خو یو تجارت دے یو منافع دا او حلال وطا دے دا پاسم لما دا بیان چے سوکوری نو بیابم سود کئی نبکی انشاءاللہ ولدی توبہ با سود سودنا نارا بتی رکو لوگا بتی رکو قل ربنا خفکو نار او لوگا بتی رکو و دا خدای جنگ تا نشو تیارے دے نار او لوگی بتی رکو و پا قبر کے و پا آخرت کے دا خدای عذاب تا منگ نشو ٹنگے دے او نار او لوگی بتی رکو و منگ بزان ہمیشہ جہنم پا بیوانے